بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ومناچی لحظه مردمان لوٹتا کہ مات و پتانی حق و حقوقانی بارے ابر بکنا ما حقیقتا ای 4-5 منٹ توکا کجا مات پتانی حق کا دات کنا اگر مسجی زندگی ہوتی مات پتانی حق کے بارے ابر بکنی ابر ان اگر عمل بکنی کہ آئین حق ادا بکنی ہوتی سجین زندگی آئین یہ حق کی ما اگر ادا خود نہ کنی مرد میں دنیا وحد کے اتکا ہنی ہر چک منصبیت و رستگی ہر چک قدیت و رستگی ہر چک ڈولیت و رستگی تی مات پتانی سببا اور دنیا آیگ تی سبب تی مات پت بیتگا اللہ چی سبحانہ وتعالی رن ما ای 4-5 منٹان تو کا چی خبر بکنا اللہ سبحانہ وتعالی فرمائنی وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ فرمانیتے ہیں کہ اللہ عبادت بکنے اللہ کو کسا شریدار مکنے اللہ عبادتان تو کا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وتی مات پتانی وسط نیکی بکنے وتی مات پتانی حقاں ادا بکنے وتی مات پتانی فرما بردار ببے. اللہ سبحانہ وتعالی وحدی کے وتی عبادت ذکر کو پتہ نماز نامی نگے یک رکنی دین اسلام ہے نہ کہ زکوٰۃ ہے نہ کہ حج ہے انا نہ کہ روچگی ہے مات پتانی حق کی ذکر کو اشیاء چی زانک بیتے کہ چی محق ہستے مات پتا چونکہ مزنی یک حق کی اللہ سبحانہ وتعالی مات پتا داتا و اللہ سبحانہ وتعالی فرمائنی فلا تقل لهما اف ولا تنهرهما بعض آیتاں 6-5 منٹان تو کا ماں درست آیت ذکر نہ کود نہ کنا اللہ فرمائنی گشتے دا کہ مات پتا ہوتی اوف مکان اگر تی کرا چیزیں لوٹتے ترا یک کاری فرماتے ترا گشتے پلان جا گئے مار بر یا کہ پلان چیزاں میں وستا بیار اوف گشتے تاکہ آئین وستا اوف فارغ مجا آئین دیما بچا اوفا چی کستری کلمت نہیں اوف بھی مات پتا نہیں دیما مگو چیئے تو آئین کارا کھنے واقعی بلے آئین دل تھنگ بھی ہمیں چیزا آ پریشان با آئین وش نبی تن تو وحدی کے آئین دے او فارغ جنے مات پتا وتی درود ترا دا وتی جوانی تی وستا بورتے وتی مال و دولت تی وستا داتن تے درود چیز مات پتا تی وستا کو مرچی وحدی کے تو ای عمرہ رستگے وتی مات پتا ہچ نمنے وتی مات پتانی حق ادا نہ کنے وتی مات پتان سر وتی آواز بورس کنے وتی مات پتا وتی ایک سنگتی ڈولا بھی بلکہ تو نچارے وتی سنگت تو دوستان تو گیشتر عزت و احترام دے اگر تی سنگت تو دوست طرح چی چیزیں بلوٹن تو انہ کوت نہ کنے بلے مات پتان سر تو وتی آواز بورس کنے. من دوستان دنیا و آخرت کامیابی مات پتانی خدمت تو کائیں دنیا و آخرت کامیابی وتی مات پتان وستا نیکی بکا اگر تو لوٹے دنیا کامیاب بے آخرت پیسر من دوستاں اگر شما لوٹے حقیقت بچارے ہنی مثال شما دیما ہستا آ کے وتی مات پتانگو شہر بیتگا نیکی کتگے آئینی چوک نیکی چوکا مرچی ہمیں ڈولا آئین گوم پیش آئی گیا لیکن آیا کہ وتی مات پتان سر ظلم کتا ہنی چوکا مرچی بچارے چی ڈولیاں اے حقیقتا مرچی اللہ دیما میں بارا پیش دار گئی و اگر تی مات پتان تراچی چیزی خدمتی لوٹے تو بذات کہ اللہ ترا اختیار کتا ای ثواب وستا ایشای ای موزه وستا ای اجر وستا تو تی براتا ما فرما تو بگو من مغشی کہ ماتا گوشتا برو پلان جگہ تو برو منا تحمل نہ انا اگر اللہ تی مات پتا ترا توار کو تو بگو جی انشاءاللہ من سارو چما ہنی ما کارا کنا اللہ ترا اختیار کتا ایک مزنی فضلی وستا. اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی الوالد اوسط ابواب الجنہ فرمانی نبی صلی اللہ علیہ وسلم کہ بہترین دروازہ جنت پتے گی بزن پتے وحدی تو خدمت کنے پتا کو نیکی کنے ای جنت دروازہ کا تو داخل بے اور پھت یکتی بزن وسیلتی کہ جنت داخل بے گا اور ماتے باریا نبی صلی اللہ علیہ وسلم فرمانی الزم قدمیہا فتم الجنہ کچھ اگر بہشتہ لوٹے جنت لوٹے اللہ ثوابہ لوٹے ماتے پادانی چہرائیں جنت اللہ مات پادان چیریں بزا یہ خدمتا بکاں ای وستا نیکی بکاں اگر تو جنتا لوٹے اللہ سبحانہ وتعالی او چونکہ انہما رمضان ماہ ہیں
یک حدیث آخریہ میں ذکر کرنا چاہیے میں وقت اس حق کم میں مات پتہ نے حق کا مہنچو کو ذکر کو نہ کرنا پورا نبی صلی اللہ علیہ وسلم یا رچو تھی بمبرا حق بگایا گشتے آمین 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 سیر اندہ صحابہ جوست کو گشتے یا رسول اللہ تو آمین گشے چیا گشتے جبریل نے دعا لوٹ گئیں ما آمین گش گیا گشتے جبریل سائے دعا لوٹے یکی ہمشہ گشتے اگا آ مردم رمضان زندگا انگا بھی اللہ آ نبخشے گشتے آ ذلیل با آئی پونز حاکام با گشتے من گشتے آمین چیہ رمضان ایک مغفرت ماہی آ مردم کے اللہ آئی نبخشی رمضان آبزان سکیں بدی انسانی دمی گشتے کو فرمائن تگے کہ رسول اللہ اگر تئی نام کسی دیما ذکر کنک بھی اور تئی سر درود نوانی آ ذلیل با آئی پونز حاکام با گشتے من گشتے آمین اور سیمی دعا فرمائنتے گشتے گوشتگی آ مردم اگاں دوئیں ماں تو پیت زندگی تا آئی زندگیہ یا کہ دوئیں نانچی یکی ماں تو پیتی آئی باوجود آ جنت تا داخل نبیت آ ذلیل با آئی پونز حاکام با گشتے من گشتا آمین بچا دعا لوٹوک جبریل ہیں و آمین گشوک نبی صلی اللہ علیہ وسلم تو بزان کدی بھی اے دعا واپس نبی اسی مقصد ہمیشہ کہ مات پیت یک سبب یا یک وسیلہ یا کہ اللہ تی گناہ بخشتے ہیں تو وحدے آئیں گو نیکی کنے آئین خدمت کنے اللہ ترامائن سببا بہشت داخل کا آ مردمہ کے آئیں گو نیکی نہ کنتے جبریل گشگائیں کہ آ ذلیل با آئیے پونز حاکا با و محمد صلی اللہ علیہ وسلم گشگائیں کہ آمین شما بزانے کہ ای دعا کدی بھی واپس نبی آ مردم دنیا تو کا اللہ آئیے ذلیل کنتے آخرتا چی پیسر کے ہوتے مات پتانی خدمتا نہ کان والسلام علیکم ورحمۃ اللہ